هڪ بادشاهه هو، بادشاهه پاڻ خدا زمين جي ٻار جي بادشاهه هو. ان بادشاهه جو نالو خدا دوست بادشاهه. جي. ان وٽ فقير آيو، چيائين ٽين ڏينهن جي واسطي مان کي بادشاهي خدا جي واسطي ڏي. ها. ان ٽين ڏينهن جي واسطي خدا جي بادشاهي ڏناس. ها. چوٿين ڏينهن بادشاهه موٽي آيو، چيائين ته هاڻي بادشاهي ڏي. چيائين ته تنهنجو نالو آهي خدا دوست بادشاهه، تون نالو بتلاء ته مان توکي بادشاهي ڏيان. جو خدا جو دوست آن بادشاهي عمر سڄي بشڪي وئي يار جي عمر سڄي بشڪي ۾ صحيح. آيو گهر ٻا پٽ زال از انهي کي گهنڊي ڪري 5 50 چئي جي بانڪ منجهون ٿي پيو راهي چي هاڻي بادشاهي ڇوڙ هڪليندو وهندو ڪري بادشاهي اڳي سوليون هونديون بادشاهي ۾ وڃي ويٺو هوٽل تي ماني کاڌي نه سوداگر چي يار مائي سهڻي آئي آ ڪڍان. ويو جو سوداگر لهي ويو، موٽي آيو وري پيچي چئيندا، منهنجي گهر واري هٿ پير لاندي پيا، درياء جو ڪٺارو آ ان تي، ۽ تون مان کي اها زائفان جي موڪل ڏي، زائفان زائفان جي کاء جا چئيندا وٺي وڃ. وٺي ويو، ٻيڙو ڪاهيندي ٿي پيو راهي. چئيندا زائفان مانجي اڄ دير، چئين واهه هو ٺڳ هو ته زائفان کڻي وئي، چئيندا اها ئي علاج نه آندو وئي. ٻه پٽڙا ڪاهيندي ٿي پيو راهي. اڳ وڃي ته واهه وهندو پيا. هڪڙو هڪڙي کي جي ٻڌي ويا آهيان ٻئي کي معنيٰ مان پار ٽپايان. پٽڪو آجيت ڪري هڪڙي کي اتي ٻڌي ويا آهيان ٻئي کي کڻي ويو چي هن کي پار ٻڌي ويندم. جيڪو ٻاهرلو ويٺو آيو بگهڙ ان کي کڻي ويو. ٻڌو ويٺو ان بگهڙ ان کي کڻي ويو. هن جو ڏٺو اهو جيڪو کڻي ويو ان کي درياء واهه ۾ سٽي چيو. يار بلا نه چائي جي. لڙدو لڙدو ويو گو ڄار موهڻ جي سولي انهي ڦاتون جي يار مڇيء گڍند ٻال آ ڇڇوليو ني پاڻي گڍيو ني يار ٻال جيندو آ. هي جو ويو پر بگهڙ کڻيو گو شڪار ڪندڙ شڪاري ڏا ماري ني جو تير بگهڙ ماري جو ني ڇوڪرو ڇڙايو وڌو ني. واهه واهه. ڇوڪرو ڇڙايو وڌو ني. هي سائين ڇوڪرو ان نٽ هي ڇڙو سير هي ويو پئي اڳ بادشاهه جو جنازو کڻي ويندا آهن هن کي وٺ وٺ ٿي وئي جي خبردار زال وئي ٻال ويا هاڻي هي لاء ڪهڙي سزا ڏيندا سر ويندو آهي هن مان بادشاهه کي جاء ڏئي ڪري هن کي گهني آيا اتي هڻي ويا آهن ٽي ڏينهن بادشاهه جا پورا ٿيا، هن کي پڳ ٻڌائي تخت تي چاڙهي ويا آهن. واتين بادشاهه چيو، جيڪو مانجي جنازي ۾ منهن پوي، مانجي بادشاهي انهي کي ڏيندو. واه سائين واه. پاڙو پاڙو تون منهن پيو آن يا بادشاهي ڏنيم توکي. ويهي رهيو. هن کي ٻيلي زائفان پرڻائيني. زائفان پرڻائيني اتئون. جي گهر ويٺو آ خوش ڏينهن جو ڪهچاري هي هو. سوداگر ٻيلي. مهيني ڏوجهي ٽيجهي ڦري نئون بادشاهه ويٺو آ. آيو پوء وزير کي چيائين مان بازو آن جو بادشاهه گهني اچ. چپ. چيائين ها ادا بادشاهه کي چيائين ڏي خبر سائين اها ڳالهه آ. چيائين ادا جو ڏيندو آس مان گهندمانس پر رات رهائيندمانس مان زائفان ڏسندم ڪهڙي نموني جي آ. هي ادا بادشاهي سوداگر مائي پڄائي ڏني وڇائي محلات ۾. وزير کي چيائين ٻه ڇوڪرا آن جيڪي رات ڏينهن تي پهرو ڏين متان ويندي رهي. ڇوڪرن ڏي ٻلي وزير ڀڳو موهڻ موهڻ جو هڪڙو اسان وٽ آهي پر ڌاريا آهن واهه چيندا 100 روپيا رات جو ڏيندم چي بابا هي گهن ائين ڳوليندو ڳوليندو ٻين ملي آ چيائين يار ڇوڪرو اسان وٽ ئي آهي. سائو بڻدو. چيائين يار سائو ڏنو جي پرايا ٻال نه جيڪي شيء ڪرين. گهني ويا. رات جو وڃي شام کي ويائين ٻالن کي ماني ڌاني کوائي راڻي پنهنجي کٽ تي هوڏي ستي پئي آ. بادشاهه هيڏي آيو ستو وڃي. ڇوڪرا در تي ويٺا آهن پيا. ڇوڪرن کي ڇوڪرا پاڻ ۾ چوندا آهن يار ڳالهه ٻڌي ٿي. چيائين چئو. يار چيائين ڪوئي ڳالهه ٻڌاء. ڏکن رات نڀي مائي به پرائي آ. ۽ ويٺا به آهيون جي سڀاڻي فائل نه پئجي وڃي مائي وڃي نه جڙي. يار ڳالهه ٻڌي ٿي ڳالهه توکي ڪيئن ڪرايان مان شڪ مان کي ويا تون مانجو ڀاء آهين. واه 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 ڀائي واه. ملاقات ٿئي پئي. ها ملاقات جو ڪير تون مانجو ڀاء آهين. ابا ٽپايو واه منجهون هڪڙي کي بگيڙ کڻي ويو ٻيو درياء ۾ وڃي. ادا ڀاڪر پائي مليا اٺي ضعيفن جي مانجا پٽ. اٿيو بادشاهه چيائين اهي مانجا پٽ آهن. پئي هليا چليا جو ڇوڪرا جوان ٿي ويا. انهي. فقير ڪو ظلم جا ڪم ڪيا، انهن کي فوج ماري وڌو. وزير کي چون هاڻي بادشاهه کي ڳولي آ. چيائين ها. ڳوليندو ڳوليندو به جي مهينو ڳوليائين، ٻه ڳوليائين، 6 مهينا ڳوليائين. ٽيم لڳندو آ. طرف طرف ڳولي ڳولي هي ٻيلي انهي طرف آيو. پڇيائين بادشاهه چي ته خدا ٿو ته بادشاهه هتي ويٺو آ. هي ويو ڏٺائين ٻيلي وزير ته مانجهو وڃي. ڀاڪر پائي مليا ويٺا. وزير ڪو حال ڪيدائين. چي ڏي خبر وزير. چيندا فقير ڪيا ظلم جا ڪم، ان کي وڌو ته ماري فوج ماري وڌو. هاڻي جيڪو آ توکي گهنڻ آيا آهيون. چيندا مانجي هي بادشاهي خدا ڏني آ. توهان جو ڪم ڄاڻي. چي نه سائين اول واه سائين واه. پنهنجي بادشاهي ماڻيندي پوء. ادا بادشاهه وڏي پوٽ کي پڳ ٻڌائي انهي بادشاهي تي وهايو. ننڍي کي گهجي ويو، پاڻ ويو، پاڻ وڃي پنهنجي بادشاهي تي ويٺو. ڪل ڏٺا تي ويندا پيا. واه واه سائين واه.